اور اونن دربار سندر دوبن سا ابو اسحاق ميونت اتمامل سندر ايكا دليل سعد ابن ابي وقاص رضي الله تعالى عنه ون دربار سندر ون سا يا ركا وجه چوکنا نماز سود پرناوان چوکنا نماز پرناوان سود دوبن تتي پور چوس پرناوان ات پور نماز چوم پرناوان محمد رسول الله صلو كما رأيتموني يصلي نماز پرزو تتھئی پٹ اتھ پٹ نماز وچون پرن محمد رسول الله اگر آز آسی حال حد اگر آز پرس فاروق اعظم قصة نماز چک پڑن اخشد اپن بچس پڑن بوڑوں کی نماز بچوں کی نماز عورتوں کی نماز مردوں کی نماز اچھا الگ الگ نماز یل نمازن كتاب وشكنا بازر اسمه حد بدي نماز مگر نماز اس اقی نماز يس نماز آئے محمد رسول الله نشهن في نماز نمالكي نماز نحنبلی نماز نشافی نماز نبدل کا نماز نماز شاقی نماز يس نماز قائنات اس محمد رسول الله صلى الله عليه وسلم بازو سس عشاء پرناون گڈنچن در رکزن اسس پڑن ہانا اتمام لسندر سورہ مبارک پد کن بڑی پام دئی میرا قازو اسس سچ پرناون امیر المومنین سپیڑ اسم حسن زن اے یارا حسن زن تو تم موجود مگر تو ایت سوز کیا شخص امیس سوز دمس نظر دیو کوفس اور یم چھ پھیارن أكيس أكيس مسجد كيا دللا كيا حال تھا آتي يلن كنشيون سوريش تاريفي كارن اور ام پد گئي مكيس مسجد مسجد بني عباس آتي وہ شخص آخ ام سوسنا عسامة بني قطع دا كنیت اسس ابو سعد دوبن يلتو قسمشو تھاون اما اذا نشتدنا فإن سعد يلون تو وننشو رب سن قسم بوجو فإن سعد كان لا يسر بالسرية سعد ابن ابي وقاص اسنا داني كارزار اسم جايدن سوزن مگر پانو سون نياران پانو سوئي پاتي بيهان گئس آق غلطي دهيم ولا يدل في القضية يلي مسمام لوز قاواتن فصلاتن يوسن قرآن حدیث مطابق فصلن قرآن السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يُسْلِ لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما
ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد يقول الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون وقال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا اللهم أنس وشتنا في قبورنا اللهم آتك رقابنا ورقاب آبائنا ورقاب أمهاتنا ورقاب إخواننا من النار ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما ربنا لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا من بلائك قبل ذلك ربنا لا تسلط علينا من لا يرحمنا يا شافي الأمراض اشفى مرازنا يا شافي الأمراض اشفى مرازنا يا حلال المشكلات حل كل مشكلاتنا يا أرحم الراحمين يا أكرم الأكرمين يا رب العالمين اللهم أصل الشباب المسلمين اللهم أصل النساء المسلمين اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين غنيمة زندگي روزانا
روزان روزان خبر موت پتو روزان روزان خبر موت پتو روزان روزان بچس مسلم کراچوس تس عبادت بچس مسلم کراچوس تس عبادت خبر جسم سدم روزان روزان خبر جسم سدم روزان روزان خبر موت پتو روزان روزان نشانی چس وچان ربن کیا کیا چھتھم نشانی چس وچان ربن کیا کیا چھتھم خبر چشمن نظر روزان روزان خبر چشمن نظر روزان روزان بفیرا چوست وی لال زارا بفیرا چس توی لال زاران خبر باغز بہار روزان روزان خبر باغز بہار روزان بخابس منز گسان واترام دیناس بخابس منز گسان واترام دیناس خبر خابس اثر روزان روزان خبر خابس اثر روزان روزان سری تعریف تمہیداد بزرگی برتری خالق کائنات حق لا تیدا درود و سلام انگنت درود و رحمت کائنات کے سرہبر عدم مرشد عدم جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود سلام پت تبوز پجمن جمحان اندر عظمت بلندی مقام صحابۃ الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین نہیں اور یم یمن سے محبت کرن وال بنے تمن سے محبت کرن پروردگار
يم يمن سد باغوز تحسد کرن وال بني تمن سد چ باغوز تھون ذات ذل جلال حضرت الله جل شانه وجل ذكره امن سد اولين باغوز تھون مك كفار مشركين منافق يمن زبردسوس باري غيراغ اسن صحابة الكبار رضوان الله تعالى عليهم اجمعين تركي يود مقام تمرتب اوش قرآن کرن بيان سورة بقرة سندر ابتداء سندر وإذا قيل لهم آمنوا كما آمن الناس يليمن ونو سيون مكن كفارا مشركا يليمن ونو سيمن ايمان نيو تثي پر اذ پر ايمان گئي عن صحابة الكبار رضوان الله تعالى عليهم اجمعين يمش اوڑ يمو الفاظ و جواب دیون واپس قالوا ان امنوا كما آمن السفهاء کیا ایسانو تثي پر ايمان نعوذ بالله اذ پر يمو بيوقوف لکون ايمان يمو نعوذ بالله ساد لكون ايمان اتھی پڑ انما استي ايمان اتھی پڑ بنما استي فرمان بردار اتھ پڑ نعوذ بالله يمچو بيوكو يمون تاوي ايمان مگر رب شو کرن اعلان پنس قرآن مجيد سندر الا خبردار انهم هم السفهاء يما يحاز شو بيوكو يما يحاز شو کم عقل تو کم فهم يما يحاز شو نابقار تو نالائق يمن متعلق يم الفاظ کرن بيان ولكن لا يعلمون مگر يم چن زانان يمن چن فکر تر وقتی طور شو باسن کنس بچوس چالا بچوس اتمام لستاندار رترست خورس پت مگر اگ دو وات یل امس پرد ہٹ اور امس تر فکر ہے بوسس دپن یکس نالائق نعوذ باللہ از تے بنن دپن ہے امس کیا گو اچو زکھا دیون وریس اچو لچس دیون پنج شت روپیے امس زکات واتن اخل چھ دیون ڈھڑ لچ زکات امس کیا گو یہ سود باسن اچو کمزوری اچو یتھے پر تلن ڈھڑ لچ تے دیون أمس کیا گو ممکن اسس دکانس بھیڑ أمس وٹھا واریا مال أمس کیا گو یہ گو نماز اس از تے اس فکر ترن از تے اس مگر اگ دو وات یل أمس فکر تر مے چھ پننے سی پانس گھاٹ بئے چھس نقصان اس اندر بئے چھس گھاٹ اس اندر یہ چھ اس مت پز پڑ گھاٹل تو چالا ام چھ دنیا ای کاربار تروم جمعہ نماز خاطر اذان سدی بوسس تم پتے کرن میون ام پتو کی کاربار گو حرام لکھن پروردگار ام سنگس مالز گو زکاة دن ستن پاک کرن پروردگار نماز پرن ست زیاد برکت کرن پروردگار اے دراو حجس چور لج برن ساڑ چور لج برن امن ساڑن چورن لشن کریا کار زمین مرلو چور تھے جایا وقتی طور چی اس امی انداز سوچن مگر اگ دو واتی یلی پرد تھود واتی پتر امیس فکری بوسا چالا کن بیوکو خوصص یہ چھ بیان کرن قرآن مجید یمائی چھ بیوکو مگر یمچن زانانی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اس عظیم جماعت کائنات چھ يمن يموك ميلو يمو پنو چشمو کر ديدار محمد رسول الله صلى الله عليه يمو علم تفراست بروت كنهش نبی رحمت صلى الله عليه وسلم از فضيلت بلندی قرآن مجيدا کر بيان يهون مقام تمرتب بيان کر محمد رسول الله صلى الله عليه وسلم حدیث مبارک راوی حدیث کرن بیان سلسلہ حدیث سیاں سندر بیان کر نبی رحمتن صلی اللہ علیہ وسلم من سبا صحابی
فعليه لعنة الله وملائكته والناس أجمعين. يسمين الصعب اسم طلق زبان درجي قران من الصعب اسم طلق لقو پران بدرد قوانان غلط كلام قو بيان قرن من الصعب اسم طلق تمس شفل فعليه لعنة الله تمس شرب سزلانة تمس شلانة ملائكة المقربين نيس والناس عجمعين دنيا كن تمام لعنة كرن والن زلانة تمس شخصس يصحابة الكبار رضوان الله تعالى عليهم عجمعين وعندر كاشت ایک صحاب اسم طلق پنن زبان گو دراز کران لا تصبو اصحابی میانن صحابن ازون بربل ونن میانن صحابن ازون اتمامل سندر اوری اور ونن میانن صحابن ازون بدرد ونن تمس شو اتمامل سندر ڈانٹ تمس شو پکڑ تمس شو فٹکار در دربار حضرت اللہ جل شانه وجل ذكره ستمش حق ستمش حق بنن يس انانداز آس تمسد کرون سوشل بائیکاٹ تمسد کرون کلام سسنون پنی مجلس اندر دور سسنون پنی مقام نش بنول ستم حق بنن يس صحاب المطلق زبان درزی کرے حدیث مبارک نبي رحمت صلى الله عليه وسلم قر بيان إن الله اقتراني واقتراني أصحابي يا واقتراني أصحابا بصورس پروردگار يعني من النبوة تقو پروردگار کرن انتخاب اور میان خطر گو سارن پروردگار صحابۃ الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین شن پانے کیا یہ مقام چھ پروردگار سن مقام شن کنسی سعادت بزور بازو نیس شن پنس قوت است طاقت است شن اللہ تعالی سن فضل کہاں بنون صحابی رسول صلی اللہ علیہ نبي رحمتن قربان صلى الله عليه وسلم صحيح سندا يا حديث مبارك ان الله اقتراني واقتراني اصحابا بطور اسمين نبوت گو چارن پروردگار اور نان خطر گو چارن صحابت الكبار رضوان الله تعالى عليهم اجمعين پروردگار اور فجعل لي منهم وزرا وانصار واصار يوي اندر گو پروردگار کسنون وزیر بناون وول بنان کسنون معاون مددگار بناون وول بنان اور کان بنون يمو اندر يسنون هر باب بنو کان بنون يسنون زامتر بنو يصور يموي اندر ذات ذو الجلال حضرت الله ان پتن فمن سبهم فعليه لعنة الله وملائكة والناس اجمعين تمس پر لعنت اللہ تعالی سز ملائکہ نے تمام دنیا کے لوکن اس لعنت لا يقبل الله منهم يوم القيامة صرفا ولا عدلا مشروات نکرس فرض قبول پروردگار نکرس نفل قبول پروردگار زکات آسن دتمت فرض کہن دی کرس نہ قبول فرض آسن پرمز نماز کیا کرس نہ قبول پروردگار فرض آسن کرمت حج کیا کرس نہ قبول پروردگار نفلی آسن کرمت حج عمرہ نفلی نماز نفل صدقات و خیرات کیا کرس نہ قبول ذات ذوالجلال حضرت اللہ اس چورمت کیم پروردگار اس رب سند چارن کر اور یور تم کور پروردگار سن اعوذ باللہ سو گو یہ تان سو گو یہ بدرد رب سن سی ذات اس کرن کیا جی چورمت چیم ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ و جل ذکرہ
اهل السنه والجماعتك شيعه اعلان اعتقاد يمت مشيرات شيخ صحابه الكبار يعني يمت من باهمي اختلافات يمت من اجتهادي كون ساتن اجتهاد الصندر غلط غمت تمن صار مش ماف غمت كارن ذات ذو الجلال حضرت الله جل شانه وجل ذكره شيخ الاسلام محمد بن عبد الوهاب رحمه الله على كرن بيان واجمع اهل السنه على السكوت عما شجر بين الصحابه اهل السنه تخش اجماعات پر یہ صحابن پانون اختلاف تت پر کرو خاموش اختیار تت پر کرو سکوت اور ولا يقال فيهم الا حسنا يلتمن متعلق كلام اوسو كرن تلزو حسن كلام كرن تہز كانت خامي اوسو بيان كرن تہند رچر تہ خير اوسو بيان كرن فمن تكلم في الماوي او غيره من صحابي فقد خرج عن الاجماع يمت كاش صحابس متعلق ماوي رضي الله تعالى عنه استن يا بدل قادنا صحابي استن يم امس متعلق كان اوري اور زبان کر بيان سدراو امي اجماع اندر نبر تم کڑ پنن پان اجماع اندر شيخ الاسلام محمد بن عبد الوهاب رحمت الله على کرن بيان اگر تمن کو ساتن غلطي غيت احد کس میدان ساندر ام ساتن تمن وناو اتي روزو دارس پر دل زو نہ مگر تم آئے تمو دب شاید زون مسلمانو یہ گئی تمن خطا سرزد مگر پروردگارن کور بیان قرآن مجید سندر وَلَقَدْ عَفَ اللَّهُ عَنُهُمْ یمن از گو یقیناً معاف کرن پروردگار بیش وَلَقَدْ عَفَ عَنْكُمْ یمن سارنی گو یمن نج گو یز برو یز غلطی معاف کرن پروردگار چون نسی قرآن قرآن مجید غلطی گئی تمن گو معاف کرن ذات ذوالجلال حضرت اللہ جل شانه وجل ذكره يلي رب کو معاف کرن ست بوکس چت میں کیا اختیار تیز غلطی نہ نکڑنس چت میں کیا اختیار تیز کمزوری نبر کڑنس اچھنی چا حق دتمت قرآن مجیدن نہ حق دتمت محمد عربی صلی اللہ علیہ وسلم لا تسبوا اصحابی میں ان صحابن مونیو بربل من صحابن مومن يبر بل شو بيان كرن محمد عربي صلى الله عليه وسلم مسلمان نوجوانو امام حسن بصري كرن بيان رحمه الله عليه ان عايذ بن عمر ان عايذ بن عمر رضي الله تعالى عنه صحابي رسول صلى الله عليه وسلم دخل على عباد الله بن زياد عبيد الله بن زياد الساوي هم بد قرنس بيان فقال اي غبر اني سميت رسول الله صلى الله عليه وسلم يقول مبوز يا الزبان يدور في شا محمد رسول الله صلى الله عليه وسلم تمام قر بيان ان الشر الرياي ساري خود بدترين حكمران چ سو يس پنس رياس ظلم يس پنس رياس ظلم كاي دبن ذا چبيا يمونس عبد الله بن زيادن دبن زي اياز سبيا بطر سبيا بطر فانما انت من تخالت الاصحاب محمد سچوك ساري بي خوت کمزور بلکہ کرن لفظ بیان سچوك گٹیا ساري خود گٹیا صحابو اندر کمزور صحابو اندر ام کرنس بیان واپس دبن زي فقال وهل كانت لهم النخاله کیا صحابہ اندر تے ہو سکاں گٹیا نعوذ باللہ صحابہ اندر تے ہو سکاں کمزور نعوذ باللہ بلکہ اس کمزور تے گٹیا تم یم تمو پتہ شمی صحابی رسول کرن بیان یعنی فکر تور صحابہ اندر اس کا کمزور صحابہ اندر اس تے کان تے نعوذ باللہ بن بلکہ او صحابن مقام تے مرتب تے او صحابن یہ چیز کانشس فضیلت زیادہ کانشس کم مگر کمتان ون پر سوال دپن ناز میں ون تو عمر بن عبدالعزیز گا سے بہتر رحمت اللہ لیکن معاوی امیر المعاوی رضی اللہ تعالیٰ عنہ دپن ہے وانہن والی سے کیا پرسن یس یت سوار پر سوار اس گسن امیر معاوی رضی اللہ یس تمس گڈس تلس لس یس پت نکواڑن من جمع اس گسن تا
تتكس هتمس درجه استوات عمر بن عبد العزيز رحمه الله عليه تشكا دپن برابر دي گس تمچ گڑ دتی واتن هتمس حصہ استواتن عمر بن عبد العزيز رحمه الله اچھا عظیم بادشاہ اچھا عظیم حکمران گزرومت اچھا امیر اتمامل سندر گزرومت رت کردارک تو رت اخلاقک مگر واتن ادنا درج صحابت الكبار رضوان الله تعالى عليهم اجمعين مسلمان و مخل العز آز شو کانسچن آسان ون اللي بے پتوئی سچ بانن قط کرن وول سچ بانن صحابن متعلق زبان درازی کرن وول گوڑ پیز پڑن گوڑ پیز مطالع کرن پت پیز پانن زبان یل تراو ہنگ منگئی وطن کان بوزن حرب ز ام پت بیاون صحابن متعلق جرح کرن ام پت بیاون صحابن متعلق تان دین ام پت بیاون صحابن متعلق اوڑ یوڑ کرن نعوذ باللہ اچھ زبردست پکڑ در دربار حضرت اللہ جل شانہ و جل ذکرہ بجو گستاخن کیا چھ یمو صحابن سے گستاخی کر یم صحابن بنی گستاخی کرن وول سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بے عمر رضی اللہ تعالی عنہ اس متعلق کر کم تا ان زبان درازی در دربار عمر علی رضی اللہ تعالی عنہ سجر و بیدا سلیمانی کرن بیان روایت دپن یوز خبر حضرت علی رضی اللہ تعالی عنہ اس یمنک بلایت ہم دونوں شخص پت کرو بیان فقال اما والذی باس محمدن بالحق مشت می ذات سن قسم یم حق ہے سوز محمد الرسول اللہ اگر میں یہ چیز پتہ لگ کیا لو سمیت من قبل غنی او ثبتت علیک بینه اگر من شوچے یا میں بروٹ کن تئی کریو بیان یا ثابت گئے تئی کرو گستہ کی تئی طلبس کل تھو تہند کل کل چھڑہن با تہند کل کرہ با تنس جدا اگر تئی میں بروٹ کن یا یہ ثابت گئے تچو گستہ کی کرمس ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ یا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اک دو شخص کرن ایشو اتمام لسندر گستہ کی کرن حضرت ابو بکر صدیق رضی حضرت حسن رضی اللہ تعالی عنہ اس بروٹ کے تمن شخصا امیدس نظرہ دپن جوونی مزوس حضرت حسن دپن شرالن شکل محمدر پتلگین میں تعریف کرن پت دپن نعوذ باللہ لانتان کرن ابا بکر صدیق استفارو کی اعظم رضی اللہ تعالی حضرت حسن گو کھڑا ایم دت ہٹ سے مس تھا کرتا انس کلام بند کتھو سدن دپنس نانا بلکہ پز پٹ دمس گردن تیر چڑ زبان درا نیا بل زبان درا نیا بر دپنس نیا برونٹ کن کر کھا سے زبان دروزی ابا بکر صدیق بے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یہ ہکن ممکن سبدت سکارک میں بروٹ کن گستہ کی صحابت الكبار رضوان اللہ تعالی علیہم اجمائین امام مستغفری رحمت اللہ علیہ کرن بیان دپن اک بزرگ بیان کرن باسا گو اس ملک شام میں پڑھ نماز اکس امام اس پت کن یہ چھو شواہد النبوہ کے حوال امام عبد الرحمن جامی لکھر دپن میں سب پر امس پت کن نماز پت کریں بدعا فاروق اعظم تا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ زبان درازی نماز پت باسا وتس دراوس ام پت گو وریا باوس بی میں پر بی نماز ات اس میں نماز پت وں دعا کرن ایمن دون اشخاصن متعلق کرن رد دعا میں دپ ایمن اے سو تہون امام کتے یہ سو بدوس کرن سو امام کتے تمو دو بل اصحاب ہو تمو سو میں مکان اخ ات مکان سندر شخصا ایم سی ہون شکل کرمز پروردگار ایم سی کرمز ہون شکل پروردگار ایم اس بدترین شکل اور میں پرسمس تو شکا اس زبان درازی اس کرن دبن ایم ہلو کالا بلچس ایم ساز کری تسید پروردگار یہ حالت من چھنی اندر نیبر حکن نیرت من چھنی اندر حکن نیبر نیرت کیا شواہد النبوہ کے حوال چھئے واقع انمت واقعانن وول چھو امام عبد الرحمن جامی رحمت اللہ علیہ ممتاز اہل حدیث عالم اخ شیخ سبتین شن نخوی رحمت اللہ علیہ دپن میں آسوس مام یوس یلتکا ہون درواز اندر اچھا یوس دپن نعوذ باللہ آو ابا بکر صدیق
نعوذ بالله آو فاروق اعظم يلي دراو يمي دنيا أمس أس نيران نيران هون چنوراي نيران أس مزن بكرنس هون شكل پروردگار وجوس يو زبان دروزي كارن صحابة الكبار رضوان الله تعالى عليهم أجمعين بہرحال يشو سزا يم صحابة الكبار رضوان الله تعالى عليهم أجمعين المطلق زبان دروزي كارن وال بنن اس لیکن محمد بن سيرين رحمت الله علیہ امام سيرين لیکن دپن بچوز بیت اللہ ستواب کرن شخصا آگ سمکھو یوی چو دعا کرن پروردگارا مکر ماف مگر میں چو گمان سکرکنی میں ماف کیا میں چو گمان سکرکنی ماف کیا میں بوز بوز نزدیک دم از سکیا دعا کرن دعا مانگن والی سکیا دعا مانگن دپن امدو پہ میں سوال کرن والی باسو استمنا دنیا سمزن بتراوہا روی مبارک سٹاہ عثمان رضی اللہ تعالی مگر میں آؤنے یہ موقع پتیم ساتن شہادت اسوات ناؤنا عثمان رضی اللہ تعالی عنہ فلما قتل وضی علی سریری فی البیت والناس یجعون فیسالون علی پتہ اس لکھیون جناز پڑھن بدگوز امی بہن بیل اتن نزدیک ہو تو میں نظر اوڑی اوچن میں تل روئی مبارکس قبر مبارک تو دم پترمس چپات روئی مبارکس پترمس روئی مبارکس چپات اور چپات راون پتن یم ساتن یہ چیز میں تھو تل بدراوس نبر میں نڑی گو کرن شل پرور دیغار تد پر چن میں آنی نڑی تاک تھی گسان میلے میز بد قسمت اس نڑی دس نظر میں وہ زن تی لگڑی کھنڈا اتن کان طاقت اتن کان بجر اتن کان ام پتن امپرومنٹ یہ بنی مس لگڑی ہن پڑ کھنڈا یہ گو امتا نہیں یعنی ٹاپ ترو عثمان رضی اللہ تعالیٰ نو واس پر لکڑ چھ آسن خوشک گمز یتھے پر اس میں امس نڑ گمز خوشک یہ سزا یس اتما مل سندر یہ چیز کارن وول یہ چیز کارن وول بنے سعد بن ابی وقاص رضی اللہ تعالی سعد بن ابی وقاص مچھ اللہ پر صحابی رسول صلی اللہ علیہ یرو ڈیفنس سندر امسی کور بیان غزوہ احد کس موقع پر نبی رحمتن صلی اللہ علیہ فداك امي وابي يا سعد بن ابي وقاص اي سعد بن ابي وقاص چلو یہ تیر کافر تک منش دور لگیا میون مول موج بلا لگیا میون مول موج بلا اے سعد بن ابي وقاص رضی اللہ تعالی یہ سعد بن ابي وقاص کوفہ سندر بنن اتمام سندر حاکم اس حاکم کوفہ مگر کوف کیوں کر شکایت دپک نہاز امسے واریہ کمزوری نماز تم سود پڑھنا آون کرک شکایت یہ کرک معذول اتن تھوک عمار رضی اللہ تعالیٰ عنہ بہرحال فاروق اعظمن بلوی اور انن دربار سندر دبرس اے ابو اسحاق میں ونت اتمام سندر یہ کیا دلیل سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ انک دربار سندر ون سا ہے یار کیا وجہ چھکنا نماز سود پرناوان چھکنا نماز پرناوان سود پن تتھی پر چھس پرناوان ات پر نماز اچھم پرناوان محمد رسول اللہ سلو کما رائی تمونی اسلی نماز پر زیو تتھی پر ات پر نماز اچھم پرن محمد رسول اللہ اگر آز آسی حال حد اگر آز پر فاروق اعظم کسا نماز چھک پڑن اکشو دپن بچس پڑن بوڑوں کی نماز بچوں کی نماز عورتوں کی نماز مردوں کی نماز اچھا الگ الگ نماز یل نمازن کتاب اچھک نا بازر سمجھ حت بجی نماز مگر نماز اس اقی نماز یس نماز آئے محمد رسول اللہ نہ شہنفی نماز نہ ملکی نماز نہ حنبلی نماز نہ شافی نماز نہ بدل کا نماز نماز شاقی نماز یس نماز کائنات اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بازو سس عشاء پرناون گڈنچن در رکزن اسس پڑھن ہانا
اتمام لسندر سوره مبارک پت کن بڑی پام دی میرا قازو سس سچ پرناون امیر المومنین سپیڑ اسم حسن زن اے یارا حسن زن تو تم موجود مگر تو ایت سوز کیا شاکز امی سوز دمان نظر دیو کوفس اور یہ مچ پیارن اکس اکس مسجد کیا دلہ کیا حال تھا آتی اللہ کانسے ون سوری چھ تعریفی کرن اور ام پت گئی ام اکس مسجد مسجد بنی عباس ات وہ شخص آخ ام سوسنا اسامہ بن قتادہ کنیت اسس ابو سعد دوپن یل تو قسم چھو تھون اما اذا نشتدنا فان سعد یل ون تو ونن چھو رب سن قسم بوجو فان سعد کان لا یسر بالسریہ یہ سعد ابن ابی وقاص اسنا دانی کارزارس مجاہدن سوزن مگر پانو سن نیران پانو سوی پتی بھی ہوا گئی سا گلتی دیم والا یدلو فی القدیہ یہ لیمس معاملوز کاواتن فوصلواتن یہ اس تو قرآن حدیث مطابق فوصلی کران گئی زا الزام ترہیم تریم تی بوجو تریم کھاتا چھو ایمیس بوجو سا کال سا دفا اما والا تریم حاصل چھو سا اتمام لسندر یہ اسن والا یکسم یسوی یہ سمیس مالی گنیمو تو سواتن تا تو اسنی سود کرن ڈسٹریبیو یہ اسن اتمزن انصاف کرن کیا بغرا ہونا سندر یہ لیے بو سید ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سید ابن ابی وقاص کر بیان کال سعد اما واللہ لعدون بثلاثا چلا گئیت میں ترین الزام ترین الزام ترین یمن چیزن کری تر دعا اللہم ان کان عبدک ہادا قاذبا اے عظمت والی رب اگر چون یہ بند چوپ زور قامر یا و سمعتن اگر یہ لکن ہاون خطر گو کھڑا اگر یہ لکن ہاون خطر گو کھڑا تل چی آنج خطر بد دعا کرن سید ابن ابی وقاص رضی اللہ تعالی فاتل عمر ہو پروردگار گوٹنک بد دعا امیز دی زیت عمر یہ کرزن زیچ عمری اندر مبتلا وعت الفقر ہو یہ کرزن فاقن اندر گریبی اندر مبتلا وعردو بالفتن یہ کرزن فتنن اندر مبتلا راوی کرن بیان صحیح بخاری کے حوال صحیح بخاری کے حوال کرن عبد الملک بیان دپن میا سو چھ بد قسمت وقان باد اذا سئل یکون شیخ کبیر علمی وچ کوپ کس بازر اندر تیوت بڑ نم اچھر وال پیمت کمن پہ اچھن پہ سفید پتھر لائن آمد امس کٹور اتس مز یہ بیچن وان پت وان نفر پت نفر امس یہ زیٹ عمر نمگمت سفید پیم پیمت اچن پہ ام پت کٹور اتس کے تو بیچن اے میں دیتو کیا سا اے میں دیتو کیا سا کرکشت سلان نیرت اے میں یہ وشن والو میں حلوک بد دعا سید بن ابی وقاص رضی اللہ تعالی اے میں اتھالت سندر لبن والو میں حقو بد دعا کرن سید ابن ابی وقاص اگر ز سزا اگر زیٹ عمر گئی بیچن گربت چ عمر مگر راوی کرن بیان یت چوکس پر یت چورایس پر یت سڑکی پر کوری آس سمکن تمنو زیر کرن تمن سدیوس بد کلامی کرن تمنو غلط نظر وچن تم آس دت کارن تو پھٹکارن ہیو یا چھ توبچ عمر ہیو یا چھ زار پارچ عمر ہیو یا چھ یت معاملس اندر ود ود کرنچ عمر یا چھ زار پار کرنچ عمر ژ کتھ کن لوگمت ہیو مے نہ خطا مے چھ بد دعا گومت کرن سعد ابن ابی وقاص رضی اللہ تعالی عنہ مسلمانو یہ سہل زبان درازی کرن یہ سہل الزام لگاون صحابۃ الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین اچ سزا رٹن یا دنیا سندر تے اچ سزا رٹن اخرت سندر تے اس نو بازی اس نو توبہ کرے بربل ونس صحابۃ الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین مسلمانو
بیاکھ واقع صحیح مسلم کے حوال سجنہ سعد بن زاد رضی اللہ تعالیٰ عنہ سجنہ عروہ بن زبیر کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ دپن خاتون آئی امسی اسنا عروہ بنت ویس یا عروی بنت ویس یہ آئی وقت کس حکمران سنش مروان بن حکم سنش دپن اس میکی زمین زمین اس کرنم غصب سعید بن زید میں زمین ساز کر امس غصب یا صحابی رسول صلی اللہ علیہ وسلم سعد بن زید رضی اللہ تعالیٰ عنہ مروان بن حکمن بلو سعد بن زید والسین یعنی دربار چچتا زمین کمس یمس خاتون تجکا زمین گمت کیون یمس خاتون دبن آئے امیر المومنین اے بادشاہ حاکمہ اے مروان بن حکم بکت کھایا زمین میں چبوز متزبان در فشا محمد رسول اللہ یہ میں کانسی اخ بالشتا اخ چپ کیوں زمین کانسی مسلمان اس یا کانسی گو اخ چپ زمین کھاون ست زمین ترائیس توک بدل نال پروردگار اچھا سہل کتھا زمین چپ کھیون پچھن مرلنز کتھائی پچھن کنالنز کتھائی یہ میں اخ چپ زمین کھو ست زمین ترائیس توک بدل پگا محشر سندر نال پروردگار دوبنا میں حدیث مبارک پتی کھیما با کنش زمین اے بادشاہ بکھیما ام پتی کنش زمین دوبنا بس بس یتو چو چور کافی چون یتو یوانن چو کافی چکورد بیان حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر سعد بن زیدن دب الزام لوگ ام پد کرن بد دعا دلس لوگ کلام دعا کرن اللہم ان کانت کاذبتن فعم بسرہا پروردگار امس کر چشمن ہند گاش دور یہ کرن چشمن ہند بینائی نش تھون یہ دور ام سندن چشمن نگاش عرش والا وقت لہا فی ارضہا اج زمین سندر پنسی زمین سندر بناو اس قبر پنسی زمین سندر کرن قتل عرش والا قال فما ماتت حتى ذهب بصرها ای خاتون کرن بیان دپن مرس نو توتن تام گڑ گوم چشمن گاشی نیون پروردگار راوی تی کرن بیان دپن محمد بن زید کرن بیان امیک راوی دپن مے وچھ خاتون چشمن اوسس نہ گاش یہ اس پت لب لب پکن دیوار پکن اک دو درائی پنی گر نبر نبر کنیو سس کیور اتھ اندر لوگوز دبت ات کیری سندر گئی یہی کیور بنیو ام سنز قبر مسلم کے حوال حدیث مبارک صاحب صحابن متعلق گستاخی کرن صحابن متعلق زبان درازی کرن دپن چشمن گوز گاشی اوسس نو پتس لبہ لبہ پکن نبر درائی ات کیرس منز بنو اس قبر ذات ذل جلال حضرت اللہ جل شانہ و جل ذکرہ ایشو مقام مرتب بلندی صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین نیون یست یمن متعلق زبان درازی کر یست متعلق یمن متعلق اور یور کلام کر تمس کر اتمام لسندر یک دنیا اس اندر تی رسوا پروردگار تمس کر اخرت اس اندر تی رسوا پروردگار مسلمان گسن آسن صحابن متعلق زبان درازی کرن وول یہ گس آسن صحابن متعلق دعا کرن وول یہ قرآن مجیدن کر بیان پروردگارا ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا رب تمن متعلق تھزن مینس دلس اندر گل شکو تمن متعلق تھزن قدورت مینس دلس اندر رب تمن کر مغفرت یم پت کن گزرے سن اصلا یعنی گڈنت صحابت الکبار رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین چت میں چھ ہچناون پروردگار سو بنز تمن متعلق دعا کرن وول نہ کہ بد زبانی کرن وول
ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان يمو سبقتني إيمانس أندر أسنش يمو ساروي بروتون إيمان تمن متعلق بنزي كيا كارن وول دعا كارن وول زار بار كارن وول ذات ذل جلال حضرت الله جل شانه وجل ذكره مسلمانو يم اتمام سندر سيدنا حسين رضي الله تعالى عنه اسم متعلق گستاخی کر تم اسم متعلق شلیکن ابو رجا عطار عطار دي فرماون دپن حضرت علي رضي الله تعالى عنه يم اسم متعلق بربل اتمام سندر وانن اور اگدگ یکم یمو کر سیدنا حسین رضی اللہ تعالی عنہ اس متعلق تے بیان یا سچو نعوذ باللہ یا سچو اللهم تزو هذا الفاسق ابن فاسق نعوذ باللہ تو شوا اتمام لساندر امس متعلق یس نعوذ باللہ فاسق بے فاسق سننے چو نعوذ باللہ یعنی حسین علیہ الصلات والسلام اللہ تعالی نے کر راوی کرن یہ بیان ابو رجا عطار دی دپن ایمیل یہ گستاخی کر اللہ تعالی نے کر مس دنوئی چشمن بصارت چھینس دنوئی چشم کرنس گاش روس دنوئی چشم مکلائنس گاش نش یہ چھ فضائل صحابہ علی احمد نوشت دوستت پیجس پیٹھ ام سنس دشونی چشمن گو گاش نیون پروردگار یل ام زبان درازی کر صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین المطلق اور حافظ ابن کثیر رحمت اللہ علی کرن بیان دپن یمت قتلن اندر حسین رضی اللہ تعالی عنہ سنن تمن سارنی متعلق شو یہ چیز تمن گئی دنیا ساندری آفت مصیبت والن تمن متعلق تمن کانسے کرن معاف یا گئی اکثر تمن مز پاگل اس لیکن حافظ ابن کثیر رحمت اللہ علیہ دپن اکثر گئی تمو اندر اتمام لساندر پاگل یا گئی تمز اکثر موزی بیمارن اندر مبتلا یم قتل ساندر شریک گئی حسین رضی اللہ تعالی عنہ بہرحال یم اتمام لساندر یم چیز کرن ول بنن تمن چھ از تہ سزا رٹن یا دنیا ساندر تہ آخرت ساندر تہ یم شخصن لکھ پڑ اگ دو عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ سندس دربار ساندر یل یہ بوز عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ سہ گو تمس ات معاملہ ساندر کوڑ دن وول بنن دپن عمر بن عبدالعزیز اس تیوت نرم یہ اس لائن یہ اس ات معاملہ ساندر تم انداز پان سزا دیون مگر یم لکھ پڑ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تمس گو پانے سزا دیون تمس گو پانے کوڑ دیون امیر المومنین عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ بہرحال یم چیز ثابت گسن صحابن متعلق اس گستاخی برداشت گسن سانن اسلافن صحابن متعلق اس گستاخی برداشت گسن سانن محدثین کرامن اوے چھ تمو بارہا یم کتاب لشمس اوے چھ تمو بارہا ڈیفینڈ کورمت صحابۃ الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین مگر یم ات اندر مبتلا گئی یم تہ بنے صحابن متعلق زبان درازی کرن وال تمن بنے اکثر یمے چیز پیشن وال یم تو ات معاملہ سندر یت خطبہ سندر بوجو یم تو ات معاملہ سندر یا تم تہ واقع یمن ات معاملہ سندر میں پڑ وار یہ چھ تم واقع یمن اندر صحابۃ الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین گستاخی کرن والن سزا گو دیون یت دنیا سندر تہ پروردگار آخرت سندر تہ پروردگار مے اس صحت آز ٹھیک کہ موسس بستر سندر صبح تانت مگر اللہ تعالیٰ نے کور ات معاملہ سندر پن فضل و کرم اور اللہ تعالیٰ نے کور صحت کامل عطا تو بہ گوس یتن کھڑا نت رات بڑی گنجائش باسان مے اس چیس زبردست انفیکشن اللہ تعالیٰ کرن تہ تہ یہ دنیا تہ آباد سہ دنیا تہ آباد بے کرن شفا کامل عطا پروردگار تہندین بیمارن تہ سانن بیمارن تہ کرن شفا کامل عطا پروردگار اللہ تعالیٰ کرن سون دین دنیا آباد رب کرن ات معاملہ سندر پنس حفظ و امان سندر جائے
بہرحال اصل چھ یہ چیز اس بنو محبت کرن وال صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین چاہے تم انصار شاہ مہاجر شاہ بدری شاہ عہد سندر لڑن وال شاہ یا تم اہل بیتن اندر شاہ اہل بیت کے سن چشمن ہن غاش سرک تاج اور صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم سابقون الاولون من المہاجرین والانصار ہم سابقون الاولون تم مہاجرن اندر شاہ انصارن اندر شاہ اہل بیتن اندر شاہ ہم ساری چھ سن امام ہم ساری چھ برگزید ہمن سارنی چھ ربن کورمت بیان ہمن گو رب رز یم گئی ربس رز یم چھ ربس ات معاملہ سندر رز یمن چھ رز گومت پروردگار اولائک هم الراشدون یمے چھ ہدایت یافت تت می او میاری بناون فین امنو بمثل ما امنتم به اگر چھ کامیاب چھ گسن وول تیل چھ ایمانن تتھی پٹ ات پٹ ایمانن صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین چھ ونن منہج سلف تتھی پٹ چھ ایمانن تتھی پٹ چھ سمجھن ات پٹ سمجھ صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم یہ چھ سانہ خاطر معیاری ایمان چھ سانہ خاطر صحابت الکبارن ایمان تتھی پٹ چھ ایمانن تیلے چھ کامیابی یت دنیا سندر تہ آخرت سندر تہ کر امی بدولت اس کامیاب پروردگار اس بنو محبت کرن وال صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین بزرگان دینن امامان دینن محدثین کرامن و آخر دعوانا ان الحمد لله رب العالمين.